سلام آ مفتي عمران کي. جامع مسجد انور. خلق ته اها خلق الله. دنيا کي اي مسافر منزل تيري قبر هي طئي ڪر رها هي جو تون دو دن کا يه سفر. اجڙ گئي وه باغ جن کي طوطو لاک مالي تي. سڪندر جب دنيا سي گئي تو دونون هاٿ خالي تي. فاني ري فاني دنيا ڪم نه هڪڙو. لٽي لوڙ لتن سان پو جوڙيندئي جاني. ڪوڏر ۽ ڪاني سڀ ڪنهن جي سر تي. چانڊيو سچ ٿو چوي رب ڄاڻي قرآن ٿو بهشت اماڻي. علي ان امت ۾ وڏو بهادر ڪير آ؟ چي ابوبڪر صديق آ. سچو عاشق هو ابوبڪر صديق. اسان آهيون حلوي وارا. جو هوتا هي عاشق وو جاتا هي در پر. هي هتي حلوي جي جاء لاء موري ۾ نعرا ڏٺو وڃي، سنا هي هر عاشق ڪي گهر تشريف لاهي. سنا هي ڪڏهن ڪيو ڀي ديکا هي. سچا عاشق اوڏي ويندا. اڄ ته مان آيو آهيان توهان سان رت جو گروپ ملائڻ. مون کي لڳي ٿو ته پنهنجو گروپ ملي ويو آهي. اڃا ته مون کي ٻئي جلسي تي وڃڻو آهي نه ته اڄ مان اهڙي تقرير ڪيان. اهڙي تقرير ڪيان جو ائين موري مان جن به ٽپڙ کڻي ڀڄي ويا. موري وارا چون ٿا توکان مٿي ڪو جن آهي. مان کي پاڪستان جو سفير ڪن سائين عبدالرحمان ٽن مهينن ۾ قرض لاهي. ها مان پنڻ جو ماهر آهيان. الحمد لله الذي خلق الانسان وعلمه البيان والصلاة والسلام على سيد الانس والجان اما بعد بسم الله الرحمن الرحيم وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الاولى واقمن الصلاة وآتين الزكاة واتين الله ورسوله انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا وقال عليه الصلاة والسلام يا علي ترضى ان تكون منزلك مقابل منزلي في الجنة وقال عليه الصلاة والسلام اقتدوا بالذين من بعد ابي بكر وعمر وقال الله تعالى في شان حبيبه ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي باآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد کما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم في العالمين انك حميد مجيد. مفتي طاهر خالد محمود سومرو صاحب توهان جي سامهون ايمان افروز بيان ڪئي. جمعيت علماء اسلام ضلعي نوشهري فيروز جا امير استاد العلماء سائين عبدالرحمان ڏنگراج صاحب توهان جي سامهون آ انشاء الله سائين جو اڄ تاريخي بيان ٿيندو. پهريون ته مان مفتي عمران صاحب کي دل جي گهراين سان مبارڪباد پيش ڪيان ٿو. شان اهل بيت جي عنوان سان جلسو، وري جلسو به مسجد ۾. مزو ناهي ناجا. ڇو ته موري جون هوٽلون آباد مسجدون ويران. تڏهن ته هڪڙيء مان جان ڇٽي وتي ته ٻي مصيبت ڪندڙ. ڪرونا وئي ته ٻوڏ ڪنڌ ۾. مسجدون ويران ڪندؤ، عذاب ٽٽندا. منهنجي مولا علي کان پڇو، علي مسجد ۾ مزو آ يا جنت ۾؟ پهريون ڏاڍيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. مزو ناهي ڏاڍيان، ڇو ته ڪربلا مان ٻه سبق وڏا مليا، ٻه، سيدن سجدو نه ڇڏيو. ڪربلا ۾ علي اصغر قربان، علي اڪبر قربان، ڳوٺ قاسم قربان، عباس جا بازو ڪٽيا، 72 ساٿي ڪٺا، جد شمرا، مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پياري. ڪيا جلوه ڪربلا مين دکايا حسين ني سجدي مين جا ڪي سر ڪٽايا حسين نيزي پي سردار. برياني ڏسي اسان به جگا ختما پڙهان. ڪربلا ۾ ٻچا ڪٺا پيا، خيمن کي باهيون، 72 لاش. چئي ٿو پري ٿي ته نماز پڙهه. حيدري ته آهيون اسان، علي قاري هو قرآن اسان وٽ، علي حاجي هو ڪعبو اسان وٽ، علي نمازي هو مسجد اسان وٽ، علي ديندار هو دين اسان وٽ، عليء جو ٻچڙو منهنجو مولا حسين سجدي ۾ شهيد ٿيو، منهنجو قائد شهيد علامه ڊاڪٽر خالد شهيد ٿيو، خدا جو قسم سر سجدي. ٻئي هٿ بلند ڪرو شهيد اسلام، ٻئي هٿ بلند. نماز نماز نماز. ڄٽ اسان کي ڇا ٿا چون؟ نماز تي ٿوري آ، نيت تي آ. ڇا تي آ؟ پوء ڪپڙا ڇا لاء پاتا؟ تنهنجي نيت صاف آ نه، ڪپڙا ڇو پاتا ٿي سوٽي؟ ۽ نبي سائين نماز نالي ڇا چيو؟ من اقامها فقد اقام الدين، جنهن نماز قائم ڪئي ان محمد جو سڄو دين قائم ڪيو. مزو ناهي ڏاڍا، نيزي پي سر ٿا، زبان پر ٿي آيتين قرآن اس طرح سنايا حسين ني ناني ڪي دين پر هر چيز وارد ٿي ڪڇ ڀي نه اپني پاس بچايا حسين ني خود ڪو تو ايڪ بوند پاني نه مل سڪا ڪربلا ڪو خون پلايا حسين. ڪونين ۾ بلند آهي رتبه حسين ڪا. فرش زمين سي عرش تڪ هي چرچا حسين ڪا. نماز نماز نماز. مسلمان ئي نماز نه پڙهي ڇا جو مسلمان آ. ابا سنڌي آ ها سنڌي اچي ٿي نه. ڇا جو رانگڻ آ ها رانگڻي ايندي اٿئي. مسلمان ئي نماز نه پڙهي. خدا جو قسم حضور ٿو فرمائي جنهن نماز قائم ڪئي ان محمد جو سڄو دين قائم ڪيو. هاڻي ته اچيو ٿو رائيونڊ جو اجتماع. چيائين عبدالمالڪ هي ڪڏهن ڪئون آ؟ پنجين نومبر کان رائيونڊ جو اجتماع. نوجوان به هلو پوڙها به هلو. پوڙهن کي اسان ٿورو ئي پڙهائينداسين، پوڙهن کي پڙهائيندا تبليغي. خدا جو قسم جنهن مهل لکين ماڻهو رائيونڊ ۾ هن مٽيء تي ويهي محمد جو دين سکندا، رب چوندو، ملائڪ شاهد ٿجو، جيڪي دين جي صدقي آيا، مان رب معاف ڪري جنت جو فيصلو ڪري ڇڏيو. مزو ناهي ڏاڏيا؟ هاڻي نواب شاهه ۾ مون کان پڇو، مولانا اس ملڪ ڪا ڪيا هوگا؟ مون چيو اب يي هوگا، تبليغ ۾ ساري جائين گي. انشاء الله تو ڪرو ڀائي دين سيکھني ڪي نيت تو ڪر لو جو تبليغ ۾ ساري جائين گي چلي خوب لگائين گي بسترا ڪانڌون پي هوگا پاڪستان ڪا مطلب ڪيا 4 مهيني وقت. اڳي چوندا پاڪستان کا مطلب ڪيا لا اله الا الله هاڻي چوندا پاڪستان کا مطلب ڪيا اپنا ڇوڙ ڪي پرايا ڪيا. منهنجو مولا علي جمعي جو واعظ پيو ڪري ڏاڍيان چئو علي علي آ. سائين جا تون واعظ ڪري آيو آ نه مون کي وري اوڏهه وڃڻو آ. روڊ جو حشر اهڙو آ جو جلسي تي ڪونه پهچندس جنت ۾ پهچي ويندس. ڪلاڪن جا غائب مان جوڳي صاحب ڏي اڄ وڃان پيو دعا جي لاء ڪوٽ لالو کان اڍائي ڪلاڪ روڊ بند. جيڪا قوم اڍائي ڪلاڪ روڊ تي ويٺي هجي اها ترقي ڪندي؟ ترڪندي ڪونه باقي ترڪندي. الله! منهنجو مولا علي جمعي جو نماز مسجد ۾ واعظ پيو ڪري، همراهه چٺي لکيس، حضرت علي چٺي کولي نه. ماڏي به ڇڙا چٺيون لکندا آهن. سيارو ٿو اچي نه، موري ۾ ته ايڏا ڇڙا آهن. مون کي هڪ دفعي ٻاهر چونڪ تي گهرايو، چارئي گيئر ڦري. حضرت علي سائين چٺي ورتي پر کولي ئي ڪونه. پڇيائين چٺي ڪنهن لکي آ؟ چپ. وري پڇيائين چٺي ڪنهن لکي آ؟ چپ. وري ٽيون دفعو چٺي ڪنهن. همراهه اٿي بيٺو، علي مان لکي آ. مولا فرمائي چٺي ڇو لکي اٿئي؟ مڙس ماڻهو آن ته اٿي بيهه سوال ڪر، خلق تنهنجو سوال ٻڌي علي جو جواب ٻڌي. مزو نه آئين ڏاڍيان ڏاڍيان چئو علي علي آ چئو علي علي آ اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به هر ڪر علي علي آ. عدل اسان ڏي تون به هلي آ هيڏي به حيدر علي علي آ. اسان حيدر جا حبدار آهيون ڪندا آل نبي سان پيار آهيون. همراهه جو سڻا وري چٺي کوليو چي چٺي نه کوليندس اٿي بيهه سوال ڪر. جمعي جو ڏينهن آ ڪوفي جي جامع مسجد آ مسجد ڀري پئي آ. همراهه چيو علي منهنجو پهريون سوال پڇ چي هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ڪير آ؟ موري وارا منهنجي مولا علي جو جواب جمعي جي ڏينهن ڪوفي جي جامع مسجد ۾ خلق ويٺي آ. سهڻي علي فرمايو هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق آهي. ٻئي هٿ بلند ڪري علي کي سلام. ٻئي هٿ بلند. علي دليل ڏي، مان ائين نه مڃيندس. نبي سائين توهان جي نالي جو ته مان علم جو گهر علي دروازو توهان ٿا چئو وڏو عالم ابوبڪر آ دليل ڏي. مولا علي جو دليل پڇا. چي سائين جن جي طبيعت ناساز حضور پنهنجي حجري پاڪ ۾ ها نماز جو ٽيم ٿي ويو الله اڪبر پڇئون مسجد ڀرجي وئي آ خلق اچي وئي آ ها يا رسول الله فرما ابوبڪر کي چئو ته محمد جي مصلي تي نماز پڙهائي مزو ناهي ڏاڏيا برابر صديق ٽي ڏينهن نماز پڙهائي، وري پڇيائون يا رسول الله مستقل نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو ابوبڪر کي چئو محمد جي مصلي تي نماز پڙهائي، مروا ابابڪر فليصلي بالناس، امڙ عائشه چيو انه رقيق القلب يا رسول الله هو دل جو نرم آ مصلي تي نه بيهي سگهندو، ڪنهن ٻئي کي چئو، هي حضور جو جواب، پاڻ فرمايو ما وهب الله في صدره سپيتو في صدر ابابڪر آشا جيڪو رب منهنجي سيني ۾ رکيو مان محمد سڀ ڪجهه ابوبڪر جي سيني ۾ رکي ڇڏيو آهي. ٻئي هٿ بلند ڪري مولا علي کي سلام ٻئي هٿ. وڙي وا مفتي عمران. ته سائين عبدالرشيد ويٺو آ سائين جو بيان ٿيندو يا ٿي ويو آ. ٿي ويو آ. هي موري جا مور اٿو. پنهنجن جو هي سائين ته صفا شفيق آ. وري 15 نومبر تي ڀائو راشد پيو اچي سائين عبدالرحمان وٽ. آهي نه. سڀ. سڀ مورچا اسان کي سنڀالڻا، ناموس صحابه، ناموس اهل بيت، ختم نبوت، پاڪستان جو تحفظ، تبليغ جو ڪم. وڃو تبليغ ۾ پوڙهو کنگهي کنگهي کٽيون ڇني ڇڏيون اٿو. تبليغ ته تبليغ نبين جو ڪم آ. اهو ڪنهن فرد ڪنهن جماعت جو ڪم ناهي، اهو نبين جو ڪم آ. علي منهنجو ٻيو سوال بس ڪيان مفتي عمران. سائين وڏو ويٺو آ. سلام آ مفتي عمران کي جامع مسجد انور. خلق ته اها خلق الله برياني نه ڪئي اٿئي پر اهي بريانيء وارا نه اٿئي اهي محمد جا عاشق اٿئي. مزو ناهي ڏاڍيا. صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ بلند. علي منهنجو ٻيو سوال پڇ. چين امت ۾ وڏي ۾ وڏو بهادر ڪير آهي؟ مولا علي فرمايو هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق آهي. علي خيبر جو قلعو توهان فتح ڪيو، مرحب کي ست ٽڪر توهان ڪيو، بهادر ابوبڪر آ، دليل ڏي. مولا فرمائي هجرت واري رات مان علي به نبي جي بستري تي سلام آ صديق کي جو محمد کي ڪلهن تي کنيو وچ ڪافرن مان نڪتو پيو. وچ توهان کي مسجد تي چوڌاري ڌاڙيلن جو گهيرو ٿي ويو آ. ڪهڙا ويا آهن مولوي مسجد جي دريء مان. پر قربان علي تنهنجي جرئت، قربان علي تنهنجي همت، قربان علي تنهنجي بهادري. علي صوفا سيٽ تي نه، بيڊ روم تي نه، مقتل گاهه ۾ ستل آ. مولا علي پڇيو، توهان ڪاڏي؟ فرمايو، علي مان وڃان ٿو ابوبڪر جي در تي. يا رسول الله چوڌاري ڪافر بيٺا آهن، تلوارون کنيون، توهان ڪيئن ويندؤ؟ فرمايو، مٺ مٽيء جي ڀريندس، قرآن جي هي آيت پڙهندس، وجعلنا من بين ايديهم سدا ومن خلفهم سدا. يا رسول الله اڳيان هڻندؤ پويان رهجي ويندا، پويان هڻندؤ سڄي رهجي ويندا، سڄي هڻندؤ کٻي رهجي ويندا، موري وارا ٻڌجا. حضور فرمايو، علي مٽي مان اڇليندم، انڌو الله ڪندم. زور سان. وما رميت اذ رميت ولڪن الله رمي. 200 ڪافر بيٺا آهن، علي ننڊ پيو آهي. تڏهن ته مولا علي ٿو چئي نه، مان علي کي دنيا ۾ ٽي شيون پياريون، ٽي ڪهڙيون؟ الضرب بالسيف، لشڪر ڪفار، قطار در قطار، لک هجن يا هزار، محمد جا غدار، هيڏو حيدر طرار، صاحب ذوالفقار، هٿ ۾ تلوار، جيڪو اچي ڦنار، جاتي ڌڪ هڻ ته ٻيڙو ئي پار. علي ٻي شيء ڪهڙي پياري آ؟ گرميون هجن علي کي روزو هجي. تنهنجو رمضان ۾ به ڏنڊو ٻونڊو بند نه ٿو ٿئي. علي ٿو چئي گرمين جا روزا مون کي وڻن ٿا. موري وارو هيل ته رمضان وري فبروريء ۾ پيو اچي. اچي ٿو اچي، ڪراچي ٽپي آيو آ. توهان موري وارا وري رمضان ۾ بيمار ٿي پوندا. چنڊ ڏٺو شيشي هٿ ۾، پيٽ ۾ ٿوري حرڪت آ. پيٽ ۾ حرڪت ناهي، تنهنجي ايمان ۾ حرڪت آ. مولا علي ٿو چئي گرميون هجن علي کي روزو هجي. علي ٻي شيء ڪهڙي پياري آ؟ چيائون اوطاق منهنجي هجي، مهمان ايندا رهن، علي کارائيندو رهي. ڏکيا سوال اچي حضرت علي کان ماڻهو پڇندا ڏکيا. ويهي رهو نه، منهنجو فوٽو آمريڪا موڪليندين ڇا؟ ويهي کوڙ آهن. هڪڙي يهودي حضرت علي کي چيو ته مون کي توهان جي نماز تي اعتراض آهي. ڇا تي اعتراض آهي؟ نماز تي. ڪهڙو اعتراض آهي؟ چي هڪڙي رڪعت ۾ ٻه سجدا ڇو؟ رڪوع هڪ، قيام هڪ، سجدا ٻه ڇو؟ حضرت علي اهڙو جواب ڏنو جو يهودي جا ڏند کٽا ٿي ويا. چي ڪيئن؟ مولا فرمايو ٻنهي سجدن جو الڳ پيغام آ، ميسيج آ، نياپو آ، ڪهڙو؟ پهريون سجدي جو نياپو آ ته منها خلقناڪم اسان توکي اتئون پيدا ڪيو. ابا پاڻ ڇا مان پيدا ٿيا آهيون؟ اسٽيل مل مان؟ ٻيو سچو پيو چئي ته وفيها نعيدڪم اسان توکي ايڏهين موٽائينداسين. ماڻهو جو مري ويندو آهي پوء نوابشاهه کڻي ويندا آهن. ڪاڏي؟ مقام ۾. دنيا کي اي مسافر منزل تيري قبر هي طئي ڪر رها هي جو تون دو دن کا يه سفر اجڙ گئي وہ باغ جن کي تو تو لاک مالي تي سڪندر جب دنيا سي گئي تو دونون هاٿ خالي تي. فاني ري فاني دنيا ڪم نه هڪڙو، لٽي لوڙ لتن سان پو جوڙيندئي جاني، ڪوڏر ۽ ڪاني سڀ ڪنهن جي سر تي. علي ان امت ۾ وڏو بهادر ڪير آ؟ چي ابوبڪر صديق آ. چي علي دليل ڏي. چي جڏهن زڪوات جا انڪاري ٿيا، ختم نبوت تي حملا ٿيا ته صديق تلوار کڻي نڪتو، مان جهليومانس، سهڻي عمر منع ڪيس، پر ابوبڪر جي اکين ۾ ڳوڙها اچي ويا، روئي پيو، چي علي اڄ يمن جا ڪتا عائشه جي پيرن ۾ چڪ هڻن، مان ابوبڪر برداشت ڪندم، نبيء جي عزت تي حملو ٿئي، ختم نبوت تي حملو ٿئي، صديق مارچ ڪري، مان پنهنجا ٻچا، پنهنجي جان، پوري امت محمد جي ختم نبوت تي قربان ڪندس. ٻئي هٿ بلند ڪرو صديق کي سلام، ٻئي هٿ بلند. سچو عاشق هو ابوبڪر صديق، اسان آهيون حلوي وارا. خدا جو قسم چي يا رسول الله مان کي موڪل ڏيو ته مان ڪعبي ۾ ڪلمي جي دعوت ڏيان. اهو ٿي ابوبڪر صديق. پاڻ فرمايو ڪعبو ابو جهل جي ڪنٽرول ۾ آ، ڪافر توسان وڙهندا، ماريندا، زخمي ڪندا، ڌڪ هڻندا، صديق جو جواب پڇا موري وارا چئي ٿو سائين هي ته هڪڙي جان آ، 70 هجن محمد جي ڪلمي تي قربان ڪندس. ها تون ميلادون ملها تون حلوا کا. پٿر هنيوس، ماريوس، زخمي ڪيوس، خدا جو قسم گهر پهتو، اک پٽي چيائين ڪيف حبيبي رسول الله منهنجي محمد جو ڪهڙو حال. پيء ٿو چئي ابوبڪر هيڏي مار ملي اٿئي، اڃا نبي سائين جو ٿو پڇين، چئي ٿو بابا هتي هڪڙي جان آ، 70 هجن، چي ويهه ته تنهنجي نبيء کي وٺي اچان، چي نبيء کي گهرائبو ناهي، محمد جي در تي حاضري ڀرائبي آ. جو هوتا هي عاشق وو جاتا هي در پر. هي هتي حلوي جي جان لاء موري ۾ نعرا ڏٺو وڃي، سنا هي هر عاشق ڪي گهر تشريف لاتے هي. سنا هي، ڪڏهن ڪيو ڀي ديکا هي. سچا عاشق اوڏي ويندا. مان هاڻي تازو ٿي آيو آهيان. هڪڙو عمرو ڪري چئن عمرن جا پيسا ڪڍي آيو آهيان. دعا ڪيو ته سائين عبدالرحمان به وڃي. ها مديني وارا سخي آهن، توهان وانگر ٿوري آهن. توهان ائين پيسن تي چڙهيا ويٺا آهيو جهڙي ڪڪڙ آنن تي. هاء هاء مڪي ۾ به جلسا ته وري مديني ۾ به جلسا. جو هوتا هو عاشق. خلق ڏس خلق الله. وڙي وا مفتي عمران. مورو ته مورو آهي. هي دعا ڪيو ته جيل روڊ واري جلسي ۾ به مان اچان. اتي منهنجا چارئي ڳيئر ڦري هوندا. ميلاد ته مان پڙهندس ئي اتي. ها نه، ڇو ته اسان جو نبي ڄائو ڄمڻ سان سر سجدي ۾ هيس. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. ميلاد جو پيغام چئي پيو هٿن سان ظلم نه ڪر، پيرن سان نافرماني نه ڪر، اک سان بي حيائي نه ڪر، پيٽ ۾ حرام نه کاء، عقيدي کي شرڪ کان بچاء، ڄمڻ کان وٺي مرڻ تائين محمد جو غلام ٿي حوض ڪوثر تي مان محمد تنهنجي انتظار ۾ آهيان. حشر ويلي هوندا سويرا جراڙا. مون کي شهر ۾ ڇو نه ٿو گهرائين؟ سائينء کان موڪل وٺي ڏيانء. ڀلا لنجار صاحب کان وٺي ڏيانء. ها نه قرآن جي جلسي ۾ ڪير جهليندو يار. ائين روڊ تي جلسو هجي ها منهنجا چارئي گيئر ڦري. اڄ ته مان آيو آهيان توهان سان رت جو گروپ ملائڻ. مون کي لڳي ٿو ته پنهنجو گروپ ملي ويو آهي. ملي ويو آهي؟ معنيٰ رت کپي ته پوء توهان ڏي فون ڪيان. پوء چوندو مفتي عمران واري جلسي ۾ مان ته آيو ئي ڪونه هوس. واه مفتي عمران ايڪو سائونڊ عالم وري ديڳيون. هتي خرچ ڪيو نه هتي. پاڻ فرمائي چار آباد دنيا ۾ هوندا ته قيامت ايندي ڪون. وڏا ڪتاب چار، وڏا نبي چار، وڏا ملائڪ چار، وڏا رسول چار، کٽ کي پاوا چار، نبيء جون نياڻيون چار، وضو ۾ فرض چار، محمد جا يار چار. مزو نه آيو ڏاڍيا، صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪيو، جنهن جو هٿ هيٺ آهي اهو ڪٽڙو آهي. ڪٽڙو ايندو ئي نه. سڀ منهنجي مولا عليء جا مريد. ڏاڏيان. اڃا ته مون کي ٻئي جلسي تي وڃڻو آ نه ته اڄ مان اهڙي تقرير ڪيان پر سائين وڏو اهڙي تقرير ڪيان جو ائين موري مان جن به ٽپڙ کڻي ڀڄي ويا. موري وارا چون ٿا توکان مٿي ڪو جن آهي؟ وري مسجد ۾ جلسو، قرآن جو واعظ. الله اڪبر. خدا جي واسطي چار آواز دنيا ۾ هوندا ڪن ڪهڙا؟ هڪڙو قرآن جو آواز. ڪيڏي خلق آئي آ الله برڪت ڏي بابر کي. بابر ڀائي چانور ان ڏنا آهن نه. قرآن جو آواز چانڊيو سچ ٿو چوي رب ڄاڻي قرآن ٿو بهشت جو ماڻي. اي هي سائين عبدالرحمان اهڙو قرآن ٻڌائيندي خدا جو قسم جو نيڻ ٺري پون. قرآن جو آواز هوندو قيامت نه ايندو. هي دعا ڪيو مدد سيوا سگهي. دعا ڪيو ٿي سگهي. دعا ڪيو تبليغ وارن کي تبليغ. تهان گوگا آيو هي مصلي تي تهان لاء روئي دعائون ڪندا. مان ٻانهون ٿو ٻڌان تبليغ وارن سان نه وڙهندا ڪيو. اهي الله جا مهمان آهن. ان کي مانيون کارايو، ناشتا ڪرايو، چانهيون پياريو، تبليغ وارا وڃن نه، بسترو وٺي انهن سان گڏ هلو. جو دهيء کير مان نبين واري محنت لاء پيا هلن. پنهنجي سڄڻن کي پنهنجو دشمن ٿا سمجهو. قرآن جو آواز قيامت نه ايندي. انگريز آمريڪا ته چئي ٿو قرآن هجي ئي نه پر اسان پني سني اهڙا مدرسا قائم ڪيا خدا جو قسم آ جو مصلي تي مسجدون رمضان ۾ کٽي ٿيون پون حافظ وڌي ٿا وڃن مزو ناهي ڏاڍيان. پڇو اسان جي حڪمرانن کان ته هيڏا پيسا ڏيون ٿا مدرسا بند ڪيو هلن ڪيئن ٿا؟ اسان جي حڪمرانن چيو اهي مسلمان چندي مون پنهنجي قرآن جا مدرسا هلائيندا آهن. مزو ناهي ڏاڏيان ٻئي هٿ بلند ڪري مسلمانن کي سلام ٻئي هٿ بلند. توکي ته چندي جي ضرورت ڪونهي نه. چيائين ته مان پني ڏيان ڇو ته مان پنڻ جو ماهر آهيان. مان کي پاڪستان جو سفير ڪن سائين عبدالرحمان 3 مهينن ۾ قرض لاهي. ها مان پنڻ جو ماهر آهيان. پر کنيو توهان لاهي گهوڙو. چٽي پئي چاڪر تي ڀر وڌايا تون. چار آواز دنيا ۾ هوندا قيامت ڪانه ايندي. چار، هڪڙو قرآن جو آواز. ڏاڍيا نه ٿا جو سبحان مزو ناهي قرآن جا عاشق ڏاڍيا. نبي سائين فرمايو مان معراج واري رات جنت مان قرآن جو آواز ٻڌو. ٻيو بانگ جو آواز. مسلمان جيڪر ٻار ڄمي نه سڄي ڪن ۾ بانگ چئوس. کٻي ڪن ۾ تڪبير نالو ڀلو. هاڻي مان حيدرآباد هڪڙي ڇوڪري کان پڇيو نالو ڇا ٿي؟ چي سانوڻ. منهنجو ٻئي ڀاء جو چي بادل. منهنجو ٽي ڀاء جو چي برسات. منهنجو پوء ماڻهين جو نالو کيوڻ هوندو. ٻاهر ڄمي نه سڄي ڪن ۾ بانگ، ڇو ته ان جي دل جو پنو اڇو آهي نه اڇي پني تي پهريون الله جو نالو اچي پوء محمد جو نالو. دعا ڪيو الله سڀني جي حاضري قبول فرمائي ايمان ۽ اخلاص واري زندگي نصيب ڪري. بابر سائين جو بابو الله کي پيارو ٿيو ٻيا جيڪي مسلمان موري مان الله کي پيارا ٿيا لنجار صاحب جي امڙ الله کي پياري ٿي وئي الله ان جي بخشش ڪري الله ان جي قبر کي جنت جو باغ بنائي سڀ ساٿي ويٺا هجو اسان جي ضلعي نوشهري فيروز جا امير جمعيت علماء اسلام جا سائين عبدالرحمان ڏنگراج صاحب سائين بيان به ڪندا دعاء خير به ڪرائيندا پڇاڙي خيرات في سبيل الله جو انتظام به آهي سڀ ساٿي ويٺا هجو الله پاڪ حاضري قبول فرمائي وما توفيقي الا بالله. ماشاء الله جزاڪ الله.